dano sanduče je. A rozok duro sok vajasas. Puniki arod jos marazas to marin purvita. Takaro. Im cha mai sir to mazluma gams. Yad ga yervina ki hiru dok. Yav karna yosan setenet. Atrudna aiti kihi. Мя то мать не да. Только мне бы тема и вот он их шуру. Им сало еще пай на аркам подходу. Мага а что с тобой сигнал к чему с тобой фаер сервис. А что го отр ты ей асти. Мага кем се кем чем да фэмили за кем мера мед. Тама макар за имар сабок но жадат. Атма че дан фэмили масса фэмили ат. Ак фэмили са имс пять корчи. Мазя дарит. Tot jada dus sugo mela me tata sarut ki nimana is mai sabji sai karan magar sabji nimana so sugo mela galtan su galtan ka samaglo ki na ये है सोने के डब्बे आप देख सकते हैं नथिंग रिमेन इन दैट इनमें कुछ नहीं बचा ये है सोने के डब्बे मोहम्मद हुसैन یہ اس گو رات دو چی ڈائی بج پر ترین بجن درمیان اس گو یہ اچانک یہ نار نمودار اس اس چیتے ہم سائے گھر تو یہ کیوں یہ وچھت یہ اس گو یہ اندی گھر پرن آگ نمودار تو ام پتہ اس ترون واو زبردست یہ جس اس نے گھر نمزن کہیں بہت اس پانے کونے زون بے اس میں مسز بے اس میں لکڑ بچی باقی یہ مجھ گھری کی تی فیملی اس مردو مزن تیم حضر اس نے گھر نمزن کہیں تو ایم مزگو روٹ گوگن تھے یہ مکان ام پتہ ترون زبردست واو یوت کال پبلک وات ہیت امس اس مکان تہ گوڈ زدس مز ہوتمت تو یہ گئی دشوی مکان خاک سر پتہ آو یہ لوکل پبلک یہ آئی لیٹے پہنت تو یمو تہ کر زبردست کوشش بچانس مز مگر اتن روز نقائت بالکل کھین اگر اس اس سون اس ترام اس گرک چیز اس باقی پلو اس تمام سوری اس گو خاک سر اس روز نالکل کھین یت نمن ستن فیملین ورائے تم ترے فیملی یہ بالکل بے سہارا تمہن کوریا یاز تمہن اس کیا ین والین رتن مزن اکس دون رتن اندر اندر خاندر تمن اس جاداد اس باقی اس تمن اس گو سوری خاک سر تمن اس رود بالکل کہین اس تس گئی پان بالکل بے بس اس ون اپیل کران لکن یمن تانت سون ویڈیو وات اگر تم کی خدا را مالی مدد کرن تو تت تمن اللہ تعالی نش مزور السلام علیکم اس اس دوید اس اس تو نے فکر اس کت کر لو گے نا چې باور من تاسو ته تل کاران اس کړی کی اما چې چې زو څور ګر یی ته باسا اس نو چې نو بالکل انسان باندې کیا کارو باندې کړی کی کی اما ته چې چې په واشا ګر یی ته اس ته زرو لیکي نه زاسا سو نو زار د نو سو د څور اس کې تا کو ما تا وای دا ستو چې کو سارا اس د سوري باندې باندې د کی اس ته نکي خای ته چې په هڅه باندې کی اس په بلې چې بیا یې سوما کا گزارا کا حساب چنو کا سارا تللرن خدایا اس په ځګه چې بچاس کران گزایش راتم
Asta gosi gatul ca asta, da. Ia, iubi. Ai ce-a nici apângeai. Cădă-i-o.